السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد طارق شاہ، تساں میݙا یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو، وسیب دا ماݨ طارق شاہ۔ اساں عید نماز جیڑھا ہے نا پڑھ آئے سے، ویڈیو کائنی سے بݨایا کیونکہ موبائل دی بیٹری کائنی ہئی۔ تے اساں ہݨ جیڑھا نا میݙا بھرا وسیم شاہ اور مٹکے صاحب ہوݨی وی آئے کھڑے ہن، راجو وی آیا کھڑے۔ تے اساں جیڑھا نا ہݨ تہاکوں میلے تے گھن کے ڄلدے پیوں۔ میلہ ہے دربار حضرت محب فقیر۔ اور جیویں میں کل ویڈیو اپلوڈ کیتا ہمی، میں کہ اتھاں زور دا میلہ لڳا کھڑے کہ اساں ہݨ جیڑھا نا انہیں ٻالیں کوں اتھاں گھن کے ڄلدے پیوں۔ میلہ شیلہ پھروا تے اساں آپ وی پھرسوں تے نال تہاکوں وی پھرویسوں۔ تے تساں جیڑھا نا ویڈیو دے نال جڑے رہ ویسو۔ جئیں جئیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، او ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کریسی اور ویڈیو کوں دوستیں کنے لازمی شیئر کریسو۔ تے ملدے ہیں دربار حضرت محب فقیر میلے تے۔ اساں ہݨ فائنلی جیڑھا نا روانہ تھی ویندوں، میلے تے ویندے پیوں۔ تے اساں تاں ٹھیک ہے دوستو، جتھاں اساں رکسوں، اتھاں ڄل کے ولا باقی دا ماحول ہوسی جیڑھا تہاکوں اتھاں۔ فائنلی دوستو، اساں جیڑھا نا خیر پور سادات دے وچ پہنچ ڳیوں تے ساݙا جیڑھا موٹر سائیکل دا پٹرول مک ڳئے، کیونکہ میں عید واسطے سپیشل جیڑھا نا 1.5 لیٹر دی بوتل بھروا تے گھر رکھی کھڑا ہمی۔ میکوں بھیا نے آکھے جیڑھا نا پٹرول وچ میں 200 دا پوا آیاں۔ ول جیں ویلے راستے دے وچ مک ڳئے، میں کہ ہݨ تیݙا پٹرول 200 دا کتھے ڳئے؟ کیونکہ گھر دے وچ جݙاں افراد زیادہ ہوون نا، ول سمجھ نہیں آندی موٹر سائیکل کیڑھا چھکیندا پئے، کون کھڑیندا پئے، کیا ہے، کیا کائنی۔ تے او 1.5 لیٹر والی جیڑھی بوتل ہے، اونویں تے اونویں اتھاں لاتھی رہ ڳئی۔ تے میں جیڑھا نا ہݨ خیر پور پہنچ ڳیا تے بھائی وسیم موٹر سائیکل دا پٹرول بھرݨ لڳ ڳئے، جیویں آندا پئے ول تہاکوں اتھاں دے۔ فائنلی دوستو، اساں جیڑھا نا خیر پور چوک دے اتے پہنچ ڳئے ہیں، کیونکہ بھائی ہوݨی نے اتھوں آوݨے کہ چھوٹا بھائی وی جیڑھا ہے نا، او تیل گھن کے ویندا پیا ہے۔ اے پتہ کائنی ہݨ او کینجھے ویلے آندے۔ او جینجھے ویلے آسی ول اساں جیڑھا نا تہاکوں گھن کے ڄلسوں میلے تے۔ حالی شور ہے بہت زیادہ، ݙیہدے پئے ہو ہر پاسوں سنڄ ویران ویران ہے، کیونکہ روڈ ہی خالی پئے تھیا۔ جیڑھا کوئی آندا پئے موٹر سائیکل تے بھڄائی تے ویندا پئے۔ ٹھیک ہے، او آندے پئن تے ول ڄلدے ہیں میلے تے۔ ڄل پیا، ڄل پیا۔ نہیں، جتھاں کھڑے تو انہاں کوں گھما پھرا۔ ایک بہت کھڑیا کھڑے۔ کہیں کھڑا جائے، ایک چھوڑے کہیں کھڑا دے میرا۔